ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ኩናት ዝምልከት እዩ ዝበዝሕ ግዜና ዝሕዞ ኣብ ውሽጢ ዜናን ድሕሪ ዜናን ከምኡውን ጆ ባይደን ፕሬዚደንት ኣሜሪካ ኮይኖም ምምራጾም ዓለም ትህቦ ዘላ ምላሽ ዝምልከት ጸብጻብ እውን ክህልወና እዩ ኣብ ኢትዮጵያ ተወልዒ ዘሎ ኩናት ብዝምልከት ዝተፈላለዩ ኣረኣያ ዘለዎም ተጋሩ ዝሓዘ መደብ እውን ክህልወና እዩ ንኹሉም ሰላምኩም ክትከታተሉና ዝዕድመኩም ምንያ ፈወርቅ ዜና ከነቀድም ኢና ካብ በትረ ስልጣን كميمسكم نايلوم زينا عنه መንግስቲ ኤርትራ በወገን ባድመ ለሙሰሉ ሱራር ከም ዝፈጸመ መንግስቲ ክልል ትግራይ ገሊጹ መራሕቲ ክልላዊ መንግስቲ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎሚ ኣብዛህዎ መግለጺ ሰራዊት ፌደራልን ክልል አምሃራን ዝተፈጸመ ወራር ኣብ እንምክተል እዋን መንግስቲ ኤርትራ ንክልቲኦም ሓይልታትን ምሕጋዚሉ ብድሕሪት ወጊኡና ኢሎም ዝርዝሩ ሙልጌታ ኣስፋዩ ተቕርቦ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን መንግስቲ ክልል ትግራይ ዝተጀመረ ኩናት ለሙዓንቲ ሰሙን መሊእወሎም መራሒ መንግስቲ ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ለሙዓንቲ ኣብ ዝሃብዎ መግለጺ ወገን ምዕራብ ትግራይ ዝተኸፈተ ኩናት እናመከትና ኣብ ዘለናሉ እዋን ትማሊ ካብ ኤርትራ ከበርተ ጿር ናብ ሑመራ ይትኮስ ነይሮም ተወሳኺ ድማ ለሙዓንቲ ወገን ባድመ ናይ ኤርትራ ሓይሊ ወረራ ጀሚሩ ብምባል ገሊጾም ኣብ ላዕሊ ህዝቢ ትግራይ ዝተጀመረ ወረራ ሓይሊ ወጻእ ምጥቃም መጥቃዕቲ ይፍጸም ኣለሎም ዶክተር ደብረጽዮን እቲ ካይድ ዘሎ መኸተ ስለዝኸበዶም እዩ ሓይሊ ወጻኢ ተጠቂሞም ይወግኡና ዘለው ድማ ኢሎም የአብይ መንግስት ከኢሳያስ በጋራ በትግራይ ህዝብ ላይ ወረራዊ ያካሄደ ይገኛል መንግስት አብይ ምስ ኢሳያስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብሓባር ነቲ ወራር ይፍጽም ኣሎ ትማሊ ኣብ ከባቢ ባዕኸር ውግእ ኣብ ዝወዓለሉ እዋን መንግስቲ ኤርትራ ንሑመራ ብከቢድ ብረት በመደብዳብ ኣብ ጎኑ ከም ዘሎ ኣርእዩ ነቲ ዝወዓለ መኸተን ምኽላፍ ወጢኑ ዝለዓለ ደገፍ ገይሩ እዩ መንግስቲ አብይ ብዘዋፈሩ ሓይሊ ንትግራይ ከም በርከኽ ከም ዘይኽእል ምስተገንዘበ እቲ ወራሪ ሰራዊት ነዊሕ ዕቀት ክኸይድ ከም ዘይከኣለ ምስተፈለጠ እቲ ኩምራ ሰራዊት ናብ ዝደለዮ ክበጽሕ ከም ዘይኽእል ተራእዩ እዩ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ እቲ ወራሪ ሰራዊት ከቢድ ጉድኣት እናውረደ ይርከብ ስለዝኾነ እዩ ደገፍ ኢሳያስ ዝተደለየ ደገፍ ኢሳያስ እንተዘይተወሲኽዎ ንትግራይ ከም በርከኽ ኣይኽእልን እቶም ይረኣዩ ዘለዉ ምልክታት ዘተሓሳስቡ እዮም ተባሂሉ እዩ ንኢሳያስ ተኽሲ ክፈት ዝተባሃለ ተኽሲ ከቢድ ብረት ትማሊኡ ጀሚሩ ሰራዊት ኢሳያስ ካብ ናብ ሎሚ ኣብ ዘውግሐ ለይቲ ጀሚሩ ንደቡብ ሃገር ብምጥሓስ ወራር ፈጺሙሎ ህዝቢ ትግራይ እንተኾነ ተወሳኺ መስዋዕትነት ከፊሉ ደቡብ ካብ ምውሓስ ድሕራ ይብልን መንግስቲ አብይ ሃገራዊ ዶብ ንናይ ወጻኢ ሓይሊ ኣሕሊፉ ብምሃብ ንትግራይ ንምውቃጥ ከም ዝመረጸ ኩሉ ክፈልጦ ይግባእ እዚ ጉዳይ እዚ ጉዳይ ህዝቢ ትግራይ ጥራሕ ኣይኮነን ናይ ኤርትራውያንን ናይ መላእ ብሔራትን ብሔረሰባትን ኢትዮጵያውያንን እምበር አፈላላይ ፖለቲካ በፖለቲካ እምበር በኩናት አይፈታሕን ዝብል በተደጋጋሚ ገሊጽና ኢናይሎም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብዚ ሕዚ እዋን ስራሕቲ ምክልኻል ናብ ሓድሽ ምዕራፍ ተሰጋጊሩሎ ሓይሊ ወጻውን ተሓዊስወሎ ብምባል ሓቢሮም ዘይንደልዩ ኩናት ብወገን ኤርትራ ተኸፊቱልና ኣሎ ዝበሉ ዶክተር ደብረጽዮን ዝሓለፈ ኣክሊልና ነርና ተገዲድና ግን ናብ ኩናት ኣትና ኢሎም ህዝብን ሰራዊትን ኤርትራ ኩናት ከም ዘይደሊ ኣርዩና እዩ ንዝገበሩ ጻዕር ድማ ንመስግን ኮይኑ ግና ኣይሰመረሉን ዝበሉ ዶክተር ደብረጽዮን ከይደለና ናብ ኩናት ኣትና ኢሎም ድምጽ አሜሪካ ሙልጌታ ጽብሃ መቐለም ይኽንያልና ሙልጌታ እዚ ከም ዝልከሎ ኤርትራ ነቲ ብክልላዊ መንግስቲ ትግራይ ዝተዋሃበ መግለጺ ነጽጋቶላ ሚኒስትር ወጻኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕ መሐመድ ዝጠቐሰ ሮይተርስ ትካል ዜና ከም ዝጸብጸቦ እቲ ኣብ ኢትዮጵያ ዝተፈጠረ ውግእ ውሽጣዊ ጉዳይ ስለዝኾነ ኤርትራ ኣካል እቲ ግጭት ኣይኮነትን ከም ዝበሉ ተፈሊጡ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ክልል ትግራይ ዝካየድ ልዕልና ሕጊ ናይ ምኽባር ወታደራዊ ስርሒት ኣብ ዝቐልጠፈ ግዜ ክዛዘም እዩ ከም ዝበሉ ተፈሊጡ በቃሉ ወገን ወታደራዊ ሓይሊ ተሃገር ንከተማ ሑመራ ኣብ ትሕቲ ሙሉእ ምቁጽጻር ከም ዘእተወ ኣፍሊጡሎ እስክንድር ፍሬው እዩ ሊኹልና ካብ አዲስ አበባ ተወልደ ገብርኤል ከቕርቦ እዩ መራሒ ኢትዮጵያ ዶክተር አብይ ሎሚ ኣብ ዝለኣኾ ናይ ትዊተር መልእኽቲ እቲ ወታደራዊ ስርሒት በቲ ሰለምናዮ መንገዲ ይቕጽል ኣሎ ኢሉ ኣስዒቡ ተሓቢኦም ዘለዉ ገበነኛታት ምስተታሕዙን ሕጋዊ ምምሕዳር ምስተተኽለን እዩ እቲ ወፍሪ ደው ዝብል ኢሉሎም ብሕጊ ዝድለዩ ገበነኛታት ናብ ፍትሒ ክቐርቢዮም ዝበለ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ውሽጢ ህወሓት ዘለዉ ጁንታ ዕጥቆም ምስፈትሑን ተቐባልነት ዘለዎ ሕጋዊ ምምሕዳር ምስተመስረተን እቲ ወፍሪ ክዛዘም ኢሉሎም ናብቲ ቦታ ተጓዒዙ ዝነበረ ሌተናንት ጀነራል ባጫ ደበልየ ድማ ህወሓት ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ዝፈጸሞ መጥቃዕትን ኣፈጻጽሙኡን ታሪክ ይቕረታ ዘይብለሉ ኢሉሎም ሬሳቸውን ልብሳቸውን አውልቀው
ራቁታቸውን ፀሐይ ላይ አሰጡ። እስከዛሬ ድረስ ሬሳቸው አልተቀበረም። ንዝተሰው አባላት መከላኸሊ ክዳኖም ገፊፎም ጥርሖም አውጽኦም ኣብ ፀሐይ ተጥሕሞም ክሳብ ሎሚ ርስኦም ኣይተቀብረን ቀለብ ኣሞራን ዝብእን ኮይኑሎ ኢሎም ሎሚ ንጋዜጠኛታት ወጻኢ መግለጺ ዝሃበ ኣምባሳደር ሬድዋን ሁሴን በወገኑ ቀይሕ መስመር ብምስጋር ንሰራዊት ምክልኻል ምጥቃዕ ይቕረታ ዘይግበረሉ ተግባር ኢሎም ኣታሒዙ እዚ ወታደራዊ ስጉምቲ ኣብ ሓፂር ግዜ ዝውዳእ እዩ ዕላምኡን ግልጽዩ ሰላማዊ ህዝቢ ንኸይጉዳእ ድማ ዝከኣሉ ክገብር ኢሎም አዛዚ ሰሜን እዚ ጀነራል በላይ ስዩም በወገኑ ኣብ ልዕሊ ጉጅለ ህወሓት ከቢድ ክሳራ ብምውራድ ንዳንሻን ሑመራን ሙሉእ ተቆጻጽርና ኣለና ኢሎም يعنيلنا إذا كم زي الكلو أجنسي مرة خبي ميديات تجري أو حمورا نزركب ريبورتر تقيسو لوبي أفزرق حزينا نبرت كتب حمورا سلامون سرعنا برؤم يسالو كم زلون اتب ميديات فيدرال منجستي زنا فزلو حبريتا كب حق زرحق خمس خنن قالي الله كوميشن حرة أفريقيا موسى فاكي محمد تمالي أبزرق هو مجلسي أب إثيوبيا يقوار بزعب هزلو تحدروا الرسم بشاقلوتي كتاتلو كم زلو قليتهم اتم أبو منبر أبزهب وقال أي مجلسي نحق منقستاو سرعات قزعات حادنة لو ألاونة فيدرالاو ديمقراسياوت إثيوبيا كم زقدسون هدات إثيوبيان اتزوبان كرقاقات نتسويعهم بمنصر زي يبلو نسوم وقع بهصوص دو كبل كلهم وقنات نمرقاقات سباو مساراتن دحنة سلاماويان سباتن كسرحن نتسويعهم كلهم وقنات سلر رمحة اتهاجر إلهم أبهاناتي سمدو نكاتوون تماسينهم نسلام هداتن إثيوبيا هبرت أفريقيا أقودني إثيوبياويان زكايدو للزبات كم زخونون أرقاقيسهم أستاذ كرتشان عمشتم إتن إثيوبياويان بسنك وقع أبر تقرأي ناب السودان كم زي تصددو تفلتو بسنك الدبداب نفرتي أما السبات كم زموتو اتوقع وعلعاديرو وقع حد كم زخونون اتزينا يتكس لمنقستاو من زينا إثيوبيا فانا برودكاستينج زيتا أسر رويترز بعرفو نفرت عمرا بوت هادرات فيدرال منقستي كتحاز كله اتقوات تقرأي إيدوم هيبوم كم أول ناب السودان نزرخ بمسمر تقوط عصيرهم انتقونا بزعبا الزينازي كاب كل التقرأي زتوها رئيتو زاكي ديالن يبل ميدياتات وصائن اب تقرأي كأتواصل زي كالا رقز أنيانت اتزكال حزرلو زيناتات مرققاز حيتقالن وانا صحف عورات هاجرات أنتونيو غوتيرس مسقدم منستر أبي أحمد سحلف قدام بزعبا وقع اب تقرأي بتلفون كم زتزراربو تفليتو أنتونيو غوتيرس اب زقربا نزموتو سبات حزنهم قليتهم يبل وهاب قالتهم وانا صحفي بزي كازي اتهم وانا صحفي مسقدماي منستر سودانن أبومبر إيقادن زغونو عبد الله حمدوك بس أبومبر حبرة أفريقيا سير رابافوزان أبومبر كوميشن أفريقيا موسى فاكي محمدن عبل إيقادن حبرة أفريقيا زهلوهم قدة تزراري ومالو أقدستي زي كونو سراحتين جاتات عورات هاجرات نمقعازن سبعو كربات نملقاسن زكاللو أقبابون مخيرهملو اللو بزي كأب تقراي أصاد 9 مليون هزبتات تكبابي أو حدقا ودقم كمزلو لعلش 16 سبات أب تقراي بكوفيد 19 كمزتلكمن تكبابي بأنبتاز تقود كمزخونون ريبورت عورات هاجرات يقلز بستاساسر زينا أبزوا سنو كل التقراي زتفترو كمزت حساسبو مساقاقر منقست السودان قليس الله منقست السودان وسيغو اتوق دو كبلن اتمسخها بسلامو أقباب معلبي نكركب نسويعو زباو براحة محبرة سبع عالمن أبت زبا سلامن هيدات نكعسل كسر حقون مسوعة أقربو يبل كام كارتون زمزنا زينا أما هداري كسلا فاتل رحمن الأمين كساب اتوق دو زبل دوب كعسو ايو إيهم اللو يبل زرزرو قبر ما دكارو ايو تحقاقازي أم حدارك فلقز أتكسلا فتار رحمن الأمين كابدوب بزوح أبزي رحاقا كل التقراي زلوق كساب زهاد اتدوب تعاصيو كمز أنح تزاريبهم الأمين كمز حبرو سبسلطان كفلقز أتكسلا كابن نابن إثيوبيان سودانن أبزأتو ود الحاليو لتغنتات زكتاتل حدا كوميتي أتعيش مالو أبي إثيوبيا زلو كت حادمم نزاعتو كحقزو يوميلم سبسلطان سودان برات زتعاتق زخونه يخون ناب كسلا كأتي أيكن فكدن نزي تعاتقو زحقزو جن عمأتو إدوب ود الحاليو كوميتي أتعيشنا لنا إلام تحرينا إذا حالة فسومون معبالة الأمين وتدرى حيل السودان حاويسو محاورات دحنات السودان أبدوب إثيوبيان سودان تنكاغل كقبرو عزيزام زخوانا يخون عينت زي حقاو متخاب كنري عين دلن أبحاقرهم زي مرقع زفترو زخوانا يخون برد ستعاتق وسبات وجلتات عين فكدن
ዶብና ካብሎም ይጀምሩ ንዘይተወሰነ ግዜ በወግዒ አጽናዮ ለናይሎም አልአሚን መሳኻኽር ዓይኒ ካብ ከሰላ ከም ዝሐበርዎ ዕጡቃት ሓይልታት ሱዳን ኣብታ ከተማ ብበዝሒ ተዋፊሮም ኣለው ብቅድሚት ማሊ ምሸት ሰንበትውን ሓገዝቲ ሓይልታትን ዕጡቃት ጉጅለታትን ናብ ዶብ ኢትዮጵያ ክጓዓዙ ሪኦም ኣለው እዞም መሳኻኽር ዓይኒ يقدلنا جبرة أمريكاويان أبالات سنة بزعبات أب تجري استولع وجه شغلتهم مجلس جميرام بمسارة زي سنتر إليزابيث وارن بت أب إثيوبيا استولع وجه تشغيل على مراحتي نتوجب الإسرائيل توكب الوا يجبا سبعة حجزات ود أب تجري نكاتو خلو كل حقوق للزب بكياد نمثل كلهم زجاجات زرقاء جس ناس أرد عون مرسان كدالون سويان سيناتر باب مندز بوغانوم فيدرالو منغست ኢትዮጵያን መራሕቲ ክልል ትግራይን ንከጽመታዊ ብቁራጽ ተጻብኦ ከተግብሩ ምዝጽውዕ ድምጽ ማሕበረሰብ ዓለም ተጸምቢሩ ኣለኹ ኢሎም ኣባል ኮሚቴ ጉዳያት ወጻኢ ሰነት ኣሜሪካ ዝኾኑ ሴናተር መንደዝ ወሲኾም ክልቲኦም ሓይልታት ኣብ ትግራይ ዝኸፈትዎ ውግእ ዓሚቕ ሻቕሎት ዝፈጠረን ከቢድ ሰብኣዊ ጥፍኣትን ሰብኣዊ ቅልውላውን ኣለዎን ኢሎም ዝተናውሑ ውግእ ነቲ ዛጊድ ዘይተረረ ዴሞክራሲያዊ ሽግግር ኢትዮጵያ ዘለምስ ንህዝቢ ኢትዮጵያ ሰላምን ህድኣትን ዝኸልእን ከም ዝኾነውን ጠቂሶም ብዘይካዚ ኣብ ኢትዮጵያ ውግእን ህድኣትን ዘይምህላው ኣብ መላእ እቲ ዞባ ጽልዋ ዝሕድር ስለ ዝኾነ ክልቲኦም ወገናት ነቲ ህውከት ኣቋሪፆም ፖለቲካዊ ኣፈላላዮም ብሰላማውን ኩሉ ሓቆፍን ልዝብ ንክፈትሑ ሴናተር መንደዝ ፀውዖም ኣለዉ ኣብ ምዕራብ ወለጋ ዞባታት ቀለብን ገለ ከተማታትን ኣገልግሎት ኢንተርኔትን ቴሌፎንን ስለዝተቋረፀ ምስ ቤተሰቦም ክራኸቡ ከም ዘይከኣሉ ወሃብቲ ርኢቶ ገሊፆም ሓላፊ ቢሮ ኮሙኒኬሽን ክልል ኦሮሚያ ኣቶ ጌታቸው ባልቻ እቶም ዝተጠቕሱ ኣገልግሎታት ኣብቲ ከባቢ ንምቁራፆም ሓበሬታ የብለን ኢሎም እንተኾነ መንግስቲ ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ እንቀሳቐሱ ዝብሎም ሓይልታት ጥፍኣት ኢሉ ዝገልጾም ዕጡቃት ስጉምቲ ይወስድ ከም ዘሎ ሓቢሮም ሰላም ክሳብ ዝመጽእ እቲ ስጉምቲ ክቕጽል እዩ እውን ከም ዝበሉ ሪፖርተርና መልካሙ ኣባበ ዝለኣኾ ሪፖርት ገሊጹ ኣብ ክልል ሶማሌ ዘተኣማምን ሰላም ከም ዘስፈነን ንፌደራል መንግስቲ ሙሉእ ድጋፍ ከም ዝለግስን እቲ ክልል ገሊጹ ተጠባባቂ ርእሰ ምምሕዳር እቲ ክልል ኣቶ ሙስጠፌ መሐመድ እቲ ኣብ ትግራይ ይውሰድ ኣሎ ዝበልዎ ሕጊ ናይ ምኽባር ወፍሪ ኣብ ዝሓፀረ እዋን ክዛዘብ እዩ ኢሎም ከም ዝኣምኑውን ንቪኦኤ ገሊፆም ክልል ትግራይ መፀዋዕታ ንልዝብ ቅድሚ ምቕራቡ ንሕገ መንግስቲ ብምጥሓስ ንዘካየዶ መረፃ ውዱቕ ክገብር ንዝሓብኦም ገበነኛታት ዝበልዎ ኣሕሊፉ ንክህብን ንሰላም ቁሩብ ምዃኑ ከርእን ይግባእ ነይሩ ሕጊ ናይ ምኽባር ስጉምቲ እምበር ዓለም ለኻዊ ልዝብ ኣየድልን ኢሎም ይብል ወኪልና ኣዲስ ቸኮል ዝለኣኾ ሪፖርት ብተመሳሳሊ ዜና ኣብ ልዕሊ ሉዓላዊነት ኢትዮጵያ ዝዓለመ ውሽጣዊ ይኹን ደጋዊ መጥቃዕቲ ንምምካት ድልዊ እየ ኢሉ ፓርቲ ህዝቢ ዓፋር እቲ ፓርቲ ሕወሓት ኣብ ክልል ዓፋር ዝርከቡ ወረዳታት ንምውሳድ ነቲ ከባቢ ዞባ ውግእ ንኽገብሮ ይሰርሕ ኣሎ ከም ዝበለውን ሪፖርተርና መስፍን ኣራጌ ዝለኣኾ ሪፖርት ገሊጹ ፍሉይ መደብና ከዓ ኣብ ኢትዮጵያ ተወልዑ ዘሎ ኩናት ብዝምልከት ዝተፈላለየ ኣረኣእያ ዘለዎም ተጋሩ ዝሓዘ እዩ ተወልደ ወልደ ገብርኤል እዩ ኣዘራሪቦም ናው ሓልፈኩም ሕራይ የቀኒለ ያጋይሽ አቶ መሐሪ አበራ ካብ ካናዳ አቶ ጌታቸው ገብረ ኪሮስ ካብ ዩናይትድ ስቴትስ ናብዚ ዘሎ ሓድሽ ውዒ ኩነታት ክንዘልል ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ህወሓት ንሓላዊኡ ንምክልኻል ሃገር ብምጥቃዕ ክሕደት ፈጺሙ ብዝብል ወታደራዊ ስጉምቲ ኣዚዙሎ ኣመሓዳሪ ክልል ትግራይ ደብረጽዮን ገብረ ሚካኤል ድማ ወራር ፌደራል ንምክልኻል ብረት ስለዘድልዮም ነቲ ስጉምቲ ከም ዝወሰዱ ዝዛረብ ዘሎ ስለምንታይ እዚ ኩሉ ተህዋኽ ንኹናት አቶ መሐሪ አበራ ገርም ኣነ ታየል ብል እንዳውም TPLF ብጣዕሚ ካብ ልግቦ ለዓቐብ ትዕግስቲ ገይሩ እዩ ምክንያቱም TPLF ከምቲ ንፈልጦ ባዕሉ መሰረቶ EPRDF ዝበሃል ድርጅት ነይርዎ 17 ዓመት ኣክቲቭ ፓርቲሲፓንት ድርጅት ስለዝነበረ ኣላይ ሓደ ኮይኖም ሓዳድርዎ ዝሃለዩ all of a sudden ክልተ ድርጅት ካብ ውሽጢ ተሓዋዊሮም ለTPLF ካብቱ ጫዋታ ከውፅዎ ስለልሞከሩ ዋላው ጽዮም ወላሃለው ግን ስልጣን ስሙዝ ብልኾነ ሲቪል ብልኾነ ዲሞክራሲ ብልተማሎም መስፈርቲ ዋና ካብ ኣብ ሓደ ፓርቲ ይኹን በቲ ሊደርሺፕ ትራንስፈር ስሙዝ ብልኾነ ሙሉ ፓወር ዘረከብዎ ምዃኑ ድርጅት ሓረግን ስርዓይ እዚ ተባህሪኡ ገሃድ ላኾነ ብልኸደ ክቡ ፓርቲ ኣፍሪሱ ናውዓል ሓድሽ ፓርቲ ክምስርት ብልጀመረ ለይኾን ሙስኾነ ሳቶም ሓዲጎሞ ስቲል ኣሙ ኮይኑ ኣብቲ ጋቨርንመንት ፓርቲሲፔት ይገብሩ ብልግብኦም
كاويوم تحل نيرهم كاو حليفو كنت سؤالي لافتوس على سالساي ستيت حلاليفو كينو حنا تزغونو خينو قدام مينستر بتدقاقا مكوان سمعو بسلام نفحيو وقز اعتبرنا نحرجينا تقرأي قلتنا وقز زبهال عين حاسونينا زبر نيرو ولا بمحارنيا ولا بتقرينيا بزغونو خينو قلتي وطري خمولنا كده تانيحو اوش تحنت هاجر قن كم ذا عينت كنات حز اتو تانلو انتاي تتهواخ مساسال حتى نعخاونا توقيتاتشو تبركرس هاي thank you اللي غني اللي يودل سبب كامي ما يزحجي أقاتي مزور لخينات من علي مهنات كنت الحكوينات عم نويح جزيك نوصلين أنا دحري تمارسنا بالتيو لمن تايز خينات أقاتي ونزبيل نمقم قامقن أو كروا وانا زيقات أمو كنا ثاقات مرأي اللي ناولد ماي تقرأي مرتا مكيادو تنايتي بأي مرتا مستناوحة تقرأي نويني كقبري زبيل ماي حواحات كايدا تحري مرتا مكيادو استفتروا فنافيرا المنقسي حقاو منقسي يكونان حقاو يكونان نوزول ماي تقرأي منقسون وين تكيلفون كويدو معلدي كاو دحريت فيدرال منقسون كم ياو نورين اندونا سفر على يسكم تاتم سات جميرهم معلدي بجت تطوم مالكم نخيل فلز زم نقرأ دامعود خير كلهم في الله ناي ኢኮኖሚያዊ ጻውቲ ክፈጥር ብዝኽእል መልክዑ ናይ ገንዘብ ምቕያር ክመጽእ ከሎ ወዲያውኑ ዝነበረ መፍሕፋሕ ኣብ ላዕለ ደረጃ ክሰግር ይኽእል ከም ዝነበረ ያው ምዕዛብ ይከኣል ነይሩ ዝተፈላለዩ ዓለም ለኸ እነቱ ጉዳይ ኣትኩሮት ዝከታተሉ ዝነበሩ ድርጅታት እውን ወይም ኣካላት እውን ብስነ ስርዓት ክልተ ሓይልታት ናብ መድረኽ መውፅኦም ንኽመያየጡ ጻውዒታት ይገብሩ ነይሮም ሙከራታት እውን ተገይሮም ነይሮም ዋላ ዕውታት ይኹኑ تساوت عند حيلة ممسوك أو تساوتي زفترة كنا يمود عشان نقارن تغييره نب كنا تستعطي مثلا إني كفتوزنا ولا political strategy وتخص بقى أنا حيلي مستحيل أنت أعطنا إذا حيش زبل مفتح السوسة لي مثلا إني وقل عري خديدي عبيد الله يكابتي كتة خركر على أمريكا وكالة السلطنة هجرات برتوع خبيد ساعات زكوان رئيس لنا مانجو ريبابليكانين ديمقراطين أمريكا ناي ترامب ناي بايدن بتعمي مرير جن نابد متهررام زاد إحنا جر انتهي أدليو كم زعينة ملو زبهال خينات نخفتر في العينتي سلام الله حزب الحاسب أكل هاي ترجم له هذا محري هو تأيي مثلك مجمرة توم الجورم تراي تكونه حد عبيد سجمل الله ناتسوي intention نايت ما خلاي منجستي intention تعينت منجستي لحسب الله تقولين له تعينت منجستي بيرتك جبري دلي السن بحريقها السن دليو مثلا بناية قمت على عدي ناشناليزم لعمبولو مستعر لبل حلم الله تسوي وذيك جبر مصبوح partners بوتيرو including external and internal لقانو مساعته إسايا سياري مالتي اليوم كلهم لمن تاي وصدوا لتبيلف مستسوعي لله النتي لحله حدا بارتي لعلوي بحدا بارت موزيو لك حدا مقانو خلاي لقورنا نمر campaign directly or indirectly سالساي لوصدوا منور تعنتول تتغاسى أجمعت رابعي قرشي بمقيار بلبل سبب including بولي airport ثلاثة شيء قرشي إذا التجانية تقراوي لحدا قولو تبيل يفقع condition evaluate غيرو كورنت ليبقى رقوينو أغنيبو مثلني سلسل تقراي self defense يبليلو self defense initiated لغيرا تقرجي فعا push تغيرو بتهزي act of self defense مثلني أتعبي يحمد لنا بخاري وقال زقجتهم وديهم وعلهم سوا خيرهم ميليتري تمر أورينا يمينا أتيسايا باردار مطيهم سوا المسل ميليتري مثلا تمسرتو زي كله تمسطلت أي أما تر أوف تايم بتورنت لي أرقين. سلزي كنات كم زواج رأيهم حوحات خاص بالزمها. خوينا تننا وعلهم calculation غيرهم. لكن تجمر قوة عشاني تصنع قوة عمايلوزين ويس كجمره. شيخا بريبر لك جبرس قدير يدلني زين علم calculation علم engineering يوم علم نايفر مرحت اللوم ثم فور مرحتي convenient الولوة right time الولوة active مثلا أنا. أدركوا نجتاچو. كون كينات كم هاي من مارة موسر في الله مستدر على كايو حتى حاجة كده على فلذة لو نهزم تاي تأكل نهزمس بفكر نايت هزمين ترست يوكل ليو كانت قرأ إن علم نايكينات سجمات مجلتي مرأيك كون خلك كاوي لله أمنا أبو سفر عليه وضعات مالتي أبع ساعة عمد عوداتنا نزور ذلنا ساعة عمد كون كلفنا وكيناتنا نعز ذلنا تسمع سمع كوين كسمع سنة بتبت كينات تودي دوايلو إنفاس كمان أنت ترى تودان سمع واحد سمع حمشون كينات غيرو أب كارت كتير كمان مالتي تحريد ما مسير ترى عندنا كينات مسير مالتي بتخكل أبع ساعة عمد عوداتنا نزور ذلنا مالتي فلذا كينات كم كده من مالت موساد تجري سبب مطارد يجي لي أمنا
كم سلف ديفنس نخلى علون بعد خان بكل خال كم حد عبي نتقل نخلى علون مجمرة كم مالو بملحات نقرأ نيرهم ناب ترى إذا نمخات نمدردا دليت زي من لاو in fact بوانا نتبخلتي أمجاز بسوسة لما استجدت أمقان دخونا لكن حد مكرهات كم زنور ثم مكرهات تبع يدفو كم زنور نغير لنا نحنا مس أبي أحمد أين ما يتن كله بتغل على حاجة ما يتن بعد نحنا بشان دور ميت لنا وإنزل هي لنا تعم تنكر هذا مالك يريجل هنا أقوام أمكن تكوسل الأقوام نيرو مالك الصوت خكلي يكون بلاس كم تنتخذ العلكة أي حجي نايتجرا إذا لا تكون هذا في اللايف لا جوبوليتكس كرجم كان لها مالتي هذا مسير ترى تفتوى تسأله زنور سجبات المفتاح مالتي عبي خيناتي نحنفنا ثم زنور سجبات المفتاح استخدم كيادو تخكل يكون including إذا سافرتي بالسفر عليه منكم أبي حمد المسرح ولا أنت زموكر نايتجرا تبيلس وكيلوم المسرح زموكرو من قد تخكل هنا سوى سنة بالقول تعمل رجدي بشاب حاطيرو كم زمان اللي تايو ما يتكلم تنكر بتاعت أجمع كيكونس هلو زوجات عبي أجمع وينتهز أبوات أبتو كرابين الله أبتو قربت مالتي كراونا يتحبرت فد منو أورد ماريو إذا رحت قلت شح من الخير تكراي صراحة يقولوا صراحة سيني كثير